من ہچ نہ گوشت۔ آزمانکار جے ایم آزات۔ آ نورنڈان ءَ گاڑی ءَ سوار بوت۔ من چہ رہ کپگ ءَ پیسر یکبرے پشت ءِ سیٹ ءَ چک جت۔ آ شریں نگاہے ءَ چارت۔ پدا گاڑی ءَ گیر مان کت ءُ رہ کپتاں۔ گوں منی چارگ ءَ پد آئی سما کت من آئی جند ءِ زبان ءَ آئی گپاں پہمگ ءَ نہ آں۔ گڑا آئی ءَ پدا انگلش زبان ءَ گپ بندات کت کہ اے ملک نوں چٹتگ۔ ادا نوں چہ مئے ملک ئیگ ءَ ہم گیشتر گران نیادی انت۔ ادا بچار، اے کاگدک کہ وردن من زرتگاں، ہمیشانی نیاد گمان ءَ گیش انت۔ گڑا نوں مئے وڑیں پوریاگر ادا چون زندگی کت کناں؟ آئی ءَ درستیں گپ یکشل ءَ جتاں ءُ ہاموش بوت۔ اے ملک ءَ وتارا وت سرا جنگ ءَ مان شردینت۔ نوں ہما ایں کہ پشتا روان ایں۔ من گاڑی ءِ ریڈیو ءِ توار کمو جہلتر کت ءُ گوشت، اے زانا چونیں جنگے کہ اے ملک ءَ وتا ہوار کتگ؟ اے جنگ کجا ایں؟ اینچو سرپدی من ءَ وتارا نیست، بلے من اشکتگ کہ مسلمانانی ءُ دہشتگردانی جنگ ایں۔ باریں کجا، بلے اے ملک ءَ ہم پہ مسلمانانی پلہ مرزی ءَ بہر زرتگ۔ اے دہشتگرد زانا کجام مذہب ءُ کجام ملک ئیگ اَں؟ آئی ءَ پدا من ءَ جست کت۔ چو نزاناں، بلے بہرحال مئے جندے ملک ءَ دہشتگرد ءُ آیانی ہلاپ ءَ جنگ کنوک ہر دو مسلمان اَں۔ منی دپ ءَ پہ بے ارادہی در ات۔ مئے فلپین ءَ ہم ایدگہ ہمک مردم وتی کار ءُ بزنس ءُ پوریاگری ءَ مشکل اَں۔ دہشتگرد ایوکا مسلمان اَں۔ آئی ءَ چش گوشت ءُ ہاموش بوت۔ من پدا پشت ءِ سیٹ ءَ چک جت، آرا نگاہے چارت ءُ ریڈیو ءِ توار برز کت۔ ہلاس۔ پہ بلوچی وشیں شعر ءُ شاعری یا آزمانک ءُ نبشتہ ءِ گوشدارگ ءُ چارگ ءِ واستہ چینل ءَ الم سبسکرائب بکن ات۔